سرجمیں ملک ءِ وڑا بلوچستان ءِ شہر تربت ءَ ہم لس گچینکاریانی حوالہ ءَ سیاسی پارٹیانی امیدوارانی چست ءُ ایر برجاہ اَنت۔ ایشی ءِ ہوریا امن ءُ ایمنی ءِ جاورحال ہم نگیگ بوتگاں کہ گوستگیں روچ ءَ پاکستان مسلم لیگ نون ءِ قومی اسمبلی ءِ امیدوار میر اسلم بلیدئی ءِ سرا ارش کنگ بوتگ ءُ آ ٹپی بوتگ۔ ایشی ءَ چہ پد پاکستان پیپلز پارٹی صوبائی اسمبلی ءِ امیدوار میر اصغر رند ءِ اے لوگ ءَ گندگ کہ ادا گوستگیں روچ ءَ شپ ءِ ٹیم ءَ کہ دستی بمب ارش کنگ بیتیں ءُ اے سبب ءَ چہ میر اصغر رند ءِ برات ٹپی بیتیں۔ تو اے ردا ما میر اصغر رند ءَ را ما جست کنیں کہ ضلعی انتظامیہ نیمگا چہ، الیکشن کمیشن نیمگا چہ کہ اشانا سیکورٹی دیگ بہ بیتیں، تو آ اے بارہ چے گوشی؟ یا اے زکیں روچا ادا واقعہ بیتا۔ من ادا نہ بیتگاں خیر، بلے مئے سنگت برات مردم ہمدا بیتگاں۔ موٹر سائیکل سوار اتکا و مئے ہینڈ گرینڈ ادا چگل داتگی و بس اللہ تعالی قدرت بیتا، مئے مردم بچتگاں، کستریں برات دستا کمو زخم اتکا۔ تو اللہ رحم کتا، انی ما کراچی را داتا، خطرہ چہ ڈن نہیں۔ باقی مجموعی حوالہ اگاں من لا اینڈ آرڈر حوالہ چاریں، خیر حالات تو خراب ہیں، بلے اگاں سیکورٹی حوالہ چاریں، اگاں الیکشن حوالہ، تو انتظامیہ ہوں میار نہیں کہ ادا تقریباً 100 چہ گیشتر مردم اشتاتا، درو سیکورٹی دیگ نہ باں۔ اور ڈی سی صاحبہ انتظامیہ میں میٹنگ بیتا، اشاں ہرچی یکی کہ اپنی مدد آپ وتی مدد کت کا، ما ہوں چیزیں سپورٹ کنیں۔ تو اے چیز چرگا انشاءاللہ مانی وتی سیکورٹی مکمل انتظام کتا، کیمرہ ہے، سیکورٹی گارڈ ہے، و درائیں امیدوار بایندے بکناں، درو انساناں، درو بلوچاں۔ و جہاں تک کہ معاملہ تعلق ہیں، ما شیں غلطیں عملے، اگر ہر کس سرا بیتا یا خدا نخواستہ آئندہ بہ بی، الیکشن یا جمہوری عمل ہے، درستاں اشی حق ہستیں، ہر یکے مخلوق الیکشن کہ بی، مخلوق فائدہ رسی، مخلوق وتی نمائندگانی کرا شت کن، وتی معاملاتاں، وتی اڑ و جنجالاں حل کت کن۔ تو اے وڑیں عملہ الیکشن اگر نقصان برو، اڑ مخلوق فائدہ نقصان رسی و دومی ہما قوت کایاں کہ غیر سیاسی مردماں گڑا دا مخلوق نقصان رسی۔ تو ما گوشیں کہ مردم گیش تا گیش الیکشن ء حصہ بزیراں، وتی پسندیدہ مردماں الیکٹ بکناں۔ ہاں سر، اسٹارٹ۔ 8 فروری ء لس گچینکاری بی۔ لس گچینکاری ء تہا بازیں امیدوار اوشتاتگاں، بلے آیانی سیکورٹی، آیانی رکینگ ء ذمہ واری الیکشن کمیشن ء گیں۔ باید ایں اے وتی ذمہ داری ہم سرپد بہ باں۔ عکس کش امجد مراد ء ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔